Time zone. هي وجهك وجهك. شفتها، بس في لها لها إيه. شيء تروح. الفراخه بتنزل بتعمل هذا الصوت.